ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2021، 2-ئاينىڭ 1-كۈنى ۋەتەندىشىم. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. يەنى بويىچە ئۇچۇر بېرىدۇ. بۇ ئەسۋابلار سىفىرلىق نازارەت قىلىشنى تەھلىل قىلىدۇ. سىفىرلاشقان ئىسكىلات ماتېرىيال بۆلۈمى بىرلەشمە ھەرىكەت سەھنىسى دەپ ئاتىلىدىغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆكۈمەت سىستېمىسىنى ئىشلىتىدۇ. بۇ سىستېما كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى كەڭ كۆلەمدە دىققەت قىلىۋاتقان سىستېمىدۇر. بۇ سىستېما شىنجاڭ ئاھالىسىنى نازارەت قىلىش ئۇچۇرىنى توپلايدۇ، مەركەزلەشتۈرۈپ ساقلايدۇ. ئۇنى ئىشلىتىش ئارقىلىق ئاپتوماتلاشقان ساقچى مۇلازىمىتى سىياسىتىنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. بۇ ئىتتىرىش ياكى ئىتتىرىش ئۇقتۇرۇشى دەپ ئاتىلىدۇ. IGOP، يەنى مەركىزىي ھۆكۈمەت سىستېمىسى بىرىنچى توپلاملىق خەۋىرىدە ئۈندىدار سەھنىسىنى تەكشۈرۈش بىلەن باشلاندى. باشقا ھۆججەتلەر ئۈچ خىل تىپلىق ئادەملەر بەلگىسى ئۇچۇرنى ئىشلىتىشكە مۇناسىۋەتلىك. بۇ كىشىلەر ئېغىر دەرىجىلىك، لېكىن ئوخشاش بولمىغان زورىۋانلار ياكى رادىكالىستلار دەپ قارالغان. سىفىرلاشقان ئىسكىلات قايتا-قايتا ئىشلىتىدىغان بەلگە I، X، V، W، 2، K، ياق، R، E، N. بۇ بىر بەلگە ئىكەن. بۇ بەلگە ئۇيغۇرلارنى بەلگىسىدۇر. مۇشۇ بەلگە چىققان يەردە ئۇيغۇر بار، ئۇيغۇر بار يەردە مۇشۇ بەلگە چىقىدۇ ھازىر خىتاينىڭ ساقچى سىستېمىسىدا دېگەن گەپ. بۇ بەلگە زورىۋانلار دېيىلگەنلەرگە ۋە بۇرۇن جىنايەت ئۆتكۈزگەن گۇرۇپپىلارغا قارىتىلىدۇ. خەنزۇلارغا، يەنى خىتايلارغا ھەرقانداق بەلگە قويۇلغان ئەمەس. تەكشۈرۈش پونكىتىدىن تىزگىنلەش، نازارەت قىلىشقىچە ئۈرۈمچىنى نازارەت قىلىش. ھەممىگە مەلۇم، شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نازارەت قىلىش ئىنتايىن كەڭ دائىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. دۇنيا بويىچە كۆپ تەرەپتىن دۇنيا بويىچە كۆپ تەرەپتىن نازارەت قىلىنىدىغان رايونلارنىڭ بىرى. ماتېرىيال ئىسكىلاتىنىڭ چۈشەندۈرۈشىگە ئاساسلانغاندا، يەر يۈزىدە ئۈزلۈكسىز نازارەت قىلىنىدۇ. ئادەملەر مەلۇم ئارىلىقتا نازارەت قىلىنىدۇ. ئۇلارنىڭ تېلېفونىغا قاچىلانغان سىفىرلىق ئەسلىھەلەردىن ئۇلار توغرىسىدا ئۇچۇرغا ئىگە بولىدۇ. ساقچى تەرەپ تۇرۇبىدىن كېلىدىغان سۇ ۋە جۈمەكنى ئاچقاندا تىترەش ئەسۋابىدىن ئۇلار توغرىسىدا پاكىت ۋە ئۇچۇرغا ئېرىشىدۇ. تۆۋە خۇدايىم! تۇرۇبىدىن سۇ كېلىپ، جۈمەكنى ئاچىسىز، سۇ چۈشىدۇ، ھەقىقەتەن تۇرۇبا سىلكىنىدۇ، تىترەيدۇ. ھەرقانداق ئۆيدە شۇ جۈمەكنى ئاچسىڭىز، تۇرۇبا بىر خىل تىترەش يۈز بېرىدۇ. مۇشۇنىڭدىن ئۆينىڭ ئىچىدىكى ئەھۋالنى، شۇ ئادەمنىڭ كىملىكىنى يا شۇ ئادەم توغرىسىدىكى ئۇچۇرنى بىلىپ تۇرىدۇ، توپلاپ تۇرىدۇ دەيدۇ. خۇدا، ئۆز پاناھىڭدا ساقلا ئۇيغۇرىستاننى، خۇدا، ئۆز پاناھىڭدا ساقلا ئۇيغۇرۇمنى. ئاللا، ساڭا يېلىنىمىز، ئاللا. جۈمەكنى ئاچقاندا تىترەش ئەسۋابىدىن ئۇلار توغرىسىدا پاكىت ۋە ئۇچۇرغا ئېرىشىدۇ. ئۇيغۇرلار ئولتۇراقلاشقان رايونلاردا ئۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىدىن ۋە ئورۇنلاشتۇرۇلغان قۇلاقلاردىن، يەنى جاسۇسلاردىن ئۇچۇر ئىگىلەيدۇ. ساقچىلارنىڭ ھۆججەتلىرىدە ناھايىتى قاتتىق ۋە ئىغۋاگەرچىلىك قىلىدىغان سۆز ئىبارىلەرنى ئىشلىتىپ، ئۇيغۇرلارغا ۋە ئىسلام دىنى پائالىيەتلىرىگە قارشى تۇرىدۇ. ماتېرىيال ئىسكىلاتىدا بەزى ھاقارەتلىك، ھاقارەت خاراكتېرىنى ئالغان سۆز ئىبارىلەر، سىفىرلاشقان زورىۋانلارغا قارشى تۇرۇش زەنجىرى، تېلېفون تەكشۈرۈش ئەسۋابلىرى بار. پۈتۈن شەھەر ئۈرۈمچى شەھىرىنى قاپلىغان تەكشۈرۈش پونكىتلىرى، قول تېلېفونىغا قاچىلانغان ئەسۋابلارنى ئىشلىگەن زاۋۇتلار بىر-بىرىدىن پەرقلىنىدۇ. ئۇلار تېلېفوندىن توپلىغان شەخسىيلەر توغرىسىدىكى پاكىتلار، جۈملىدىن ئالاقىلاشقۇچى كىشىلەر ۋە قىسقا خەۋەرلەر، چەكلەنگەن بۇيۇملار، چەكلەنگەن بۇيۇملار جەدۋىلى، تەكشۈرۈش تەكشۈرۈلگەن سۈرەتلەر، قىسقا ئىشلەنگەن فىلىم ۋە ھۆججەتلىك فىلىملەر، دېلولار، ئۈندىداردا ھەممىسى قىسقا خەۋەر بىلەن ئاشكارا بولۇپ تۇرىدۇ. ئاخىرى قولغا كەلتۈرگەن سىفىرلىق مەلۇمات، يەنى IJOPغا توپلىنىدۇ. 2018-يىلى ئۈرۈمچى شەھىرىنىڭ شەرقىي شىمالىي بۆلىكىدە 3-ئاينىڭ بىرىنچى ھەپتىسىدە دائىرىلەر 1860 نەپەر كىشىنىڭ ئۈستىدىن تەكشۈرۈش ئېلىپ باردى، دېيىلدى بىر پارچە دوكلاتتا. دوكلاتتا يەنە تەپسىلىي چۈشەندۈرۈشىچە، 4-ئاينىڭ بىرىنچى ھەپتىسىدە 2057 نەپەر كىشىنىڭ قول تېلېفونى تەكشۈرۈلدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.